سلام سلام فتوات خاتاتلتين كواب سلام مزاهم لو معلت حيزلكم زمزاخو بزحات حواتيت حتى نيخن حنتي اب سدت اب سعود عرب كوينا حنت فتاويتين تخاتاتليتين ازيزا زسرحتو ازودأتو اغوحوت جزا كندي جنزب كم زودأ لو معلتي حيزلكم مزيلهو كم تلو مدما كلو زرزرو كنقركم ايه اب مودات هادما كندي تغلالا كم زودأت دمرون دميره حيزلكم مزيلهو كم تقول جيزك سرحلكم تدليوك سرحلكم تدليوه اب كومنت لايك سبسكرايب ناجبركم حتتوني اب قصالي انا دمان كلاتكم نزحاتتكمني ملس حيزالكم كمصيه سناي مكتتال بمجمريا زرعيكم عراتيو اذا تريو زلكم عرات بمترون 50 نيو مسكلته كومودينا مس ازي اب طقا زلو صندوق بزي اذا تريو زلكم تسريحه بزي كا 4 كلتن شح مسلايتا إلموا بزي لايت اندحر دا خوينو 37 شحيو مخنياتو اتا لايت 5 شحيات شيط اب عدنا استفلالي عينت كلر زلوات خوينا بفلاي 5 شحيا حنت عينت كلر زلوا اندحر دا خوينا اتا تلطافيت مبراهت جن تقنس يا كاب 5 شح مالتيو سلازي بزي مبراهتي 37 مس مبراهت تخوين دما 4 كلتن إلموا مبراهتي اب دغ 5 شحيوا غزيا نسوم 37 إلموا تغلالا 4 كلتن شح كويننا لا مالتيو بزي إذا تسريحة نزا عراتن نزن كلتا كومودينو مسكلتا تسحابينن إذا أب صندوق ذا صندوق تمثل زلا أب تحت زلا مسعارات طبيعة زلان تغلالا 4 كلتن شح وديا مالتيو نزا أو زلا تسريحة دما كمزا تريا زلخن كمزا زلاتا أمبول طبيعة خلا أيان السعزيزاتا بأمبول ياتيوغاتا نسخن جن اتتريو زلخن أو زلا أمبولسي تلطافه تغورو تخلايخن كب تلطافه مالتي او زخونه فيديوهات تريات تخلا وي باكال ون تريات تخلايخن بخبي تلطافي تغورو تخلا كمز زلو بامبول ون لك خمس حفتنا ازاتو زلا تغورو تخلا بوشت زغبر ديم لايت وي دما كريسماس ون تطوقالو تخلا مالتي بحافشا نساغن كمزا زلاتا ايا سريحتا اذا اب تحت زلا حج ملكت كيرلكن زلخو بيترو اندحر دا خوينا زا قصل تغميطاتا زلا كمزا زلاتا بيترو اندحر دا خوينا توسخيا نساغن طاولا ايا غيراتا سلازي بطاولا خوينا كمزا زلاتا مس امبول كابعلوم تسحابي اون كمزا تري انزلخن كوينن بحافشا 14 شح وديات لا مالتيو اذا تري ازلخن ابزا ملكت غيرلكن زلخو نسا بيترو اندحر دا غيراتا نشتينا بيترو كتوسخ تخليا سخن بيترو تغورو تخلا طاولا تغورو تخلا استي امبول ون ككم دس ولكن مرجع يوم زمارج خن راح نسخن فوتوتاتن فيديوتاتن نسوم بزح سلازي يسدلكا دس بال سلازي يحزو نسخن اب زخونه سوشال ميدياتات سيف غيركن ملكت غيركن ارديخن كتسدالو ملكن مالتيو قصيله دما نابز اززتو قمساطن كبلكنيه قمساطن دما ازي ايا سديدات لهم كاب تيك توك سيف غيرا كمزا تري ازلخن ب4 تسحابيتيا ابلعلي ناي كوبرتا الوا سلسته تسحبون اللوا كمزا زخفتا زلو اما اخلا دما مستياتلاتا زي اموداتا زلون كومو اتي علاغا كخوني خيل تتسحاب كخوني خيل نسو كم نسخن زمرت كن ديزاين كتقيرو تخلايخن ግን ንሶም ሓደ مستيات ما اخل غيركنا لدو ካልኣይ ድማ ክንደይ ተኸፋቲ እዩ እቲ ገንዘብ ክውስኸልክንን ክቐንሰልክንን ዝኽእል ብላዕልኸ ናይ ኮበርታ ኣለዎ ዶ ኣይብሉን እዩ ዝውስኽን ዝቐንስን ስለዚ ከምዛ ትሪኣ ዘለኽን 4 ተኸፋቲት ኮይና ምስ ምስትያታ ኮይና ዋጋኣ 39,000 ኢሎምዋ እታ ኣብ ማእኸል ዘላ ትሪኣ ዘለኽን ምስትያት ዘይብላ እንድሕርዳ ኮይና ብጣውላ እንድሕርዳ ኮይና ከዓ 38,000 ኢሎምዋ ሳግን 39,000 ብምስትያት እያ ገይረታ በዓል 3 ተኸፋቲት ኮይኑ ዶላብ ድማ 33,000 ጣውላ ብጣውላ ኣብ ማእኸል مستيات زيبلو اندحر كوينو إيلموا مالتيو سلازي أب مأخل مستيات تقبرا لا تقلا بتأولا وانت تقبرا تقلا أتا أب مأخل زلا تي تسحاب زلون تي أب مأخل زلو ناي تعاصف ديو ناي مسكال ديون ككم نسخن زمارس كانوا عينة ديزاين إيخن اكتر الدعوم تقلا مالتيو سلازي ازياء 39,000 قصيله دما اذا تريا زلخن ناي انغولو ازيزا ያው ጽንሕ ኢላየ ካብ ትጅመር ግን ክስካ ሕጂ ዳርጋ ፋሽን እያ ዘላ ብዙሕ ሰብ ዘስርሓያ ጠቕላላ ዋጋኣ 30 ከምዛ ዘላታ ኣይ ዓበይት ኣይነኣሰት 31,000 ኢሎምዋ ማለት እዩ እዛ ቀፂለ ዘርእየክን ድማ
إذا ترى أزلخن كمزة زلات خوينا مبرهتي كبعلم إسي أبلع على زل مبرهت مالتيو كبعلم قمتاون ولا معبايا من آسا مكفحة مصبابة كمزة زلاتها مجمرة زي أمريت أنيرا 17 شح مبرهتي كبعلنا إلو موانيرم ندحر داكاو توسخلو دليخينا أبنت نقوني توسخلو ندحر دا دليخي ويدما نقومتك توسخلو ندحر دا دليخين كجن يوسخي إلو موا قل سبلو بتدحريتو زلو طاولا زغبرلو طاولا زغبرلو انتخين كبدحريتو ون يوسخيو إلوم وا زياغن بيترا ببيترا يازل 17 شح إلوم وا إذا تري أزلخن أبزا فيديو دما 28 شح يوم إلوم وا كمزا تري أزلخن تسحاب اللوا كل نجرا كمزا زلاتا ديزاين كوينا مبرهتون أبلا علي اللويو كمزا أززكن مبرهتي يقبرو اليوم زدلخنو عينت كلر مبرهتون كقبرو اللي اليوم أقاطعمت مبرهتي እንድሕር ዳ ኣንሶም ዋጋ ዝውስኽልክን ኮይኖም ንስኽን ኣብ ካልእ ክትገዝኡ ትኽእል ኣይኽን ስለዚ ነዚኣ 28,000 ቀፂለ ድማ ዝኣዘዘቶ ሶፋ ከርእየክን እየ ፋሽን ዘሎ ሶፋታት እዩ ንሶም ዘማረፅዋ ባዕላ እውን ሴቭ ጌራ ዝለኣኸትሎም ሶፋታት እየ ኣብዚ ቪድዮ ሒዘልክን መፅየ እዛ ቅድሚ እዚኣ ክትሪኣ ዝፀናሕክን ሶፋን እዚኣን እዛ ቀፂለ ዘርእየክን ጨርቂ ዝበላ ሶፋታትን ዋግአን ተመሳሰልቲ እየን ንሳ ግን እዚኣ እያ ኣዚዛ حدا رسحات يخيل يو كندي حدا فاشن يو كلا إدما رسحات ون يخيل يو أب عدسي في لايك قلعو أب زمتقلو أب كأسالي حدا رجير كاجلة أب دقة تجاويتهم مسيوم سلز حزوة سلز بلاش وسي كم زيدوم قطعدا ويدوم حبرن حردا خوينو بس حجيزي أب عدنا أي مرتين إذن مترأس لو أنا إذن صفاتات جن كلا عينت يا شرقي مريض على إخاتلهم كلا شرقي ألبسهم الله مالتيو سلزي إذن تري انزلخن واجا عندما نايت شعات تسبيين تمساسلتين إذا حج زرقي كنزلخون واجوز ود أدما نايت شعات تسب 8 شح وديوا إذا عزيزات تزولكون 8 شح وديوا إذا فاشن حلف زبالة نايوش تعد زلو قال نحر أخوين جن سوسان حمشتن شحيلهم وانيرهم ملك عدس سلزي بلا بزا 8 شح مريض أمالتيو إذا خرقي كنصنحو شرقيو زحج زرقي كنزلخو ليزر نحر كوينو دما نايت شعات تسب كوينو بدس بلكن حبري بزغص إلى زرقي كن حبر كوني خيل ولا بزتريو زلخن حبر كوني خيل بزمرص كنو حبري قداماي درجة ليزر نحر أخوينو نايت شعات تبيتسب ويدما نايت شعات تسب اندحر أخوينو دما واقو بزيت أولا كلتميتن حسران إلو موا مالتيو سلزي نسازا 8 شح وديا زي ليزر يدس هلوانيرو ساقن تا 8 شح مريصا طاولا أب مأخلو اندحر أهالي ودما تطاولا مس صوفو اندحر كوينو يغنسيو 10 شح تحت 10 شحون أماريص أموانيروم طاولا نسا حانتي ناي 10 شح نبينا أب ميديا سرخابتا فوتو ليغا أسريحات الله مالتيو بس قاطعمي ليزر وندس بلكن اندحر كوينو ازي داونلود جيركن ويدما سكرشات قريصكن تلخالهم تخلايخن سلازي ازي ليزر تريو زلخن كله زخ تريو صنحن ليزر زبله نايت شعات سبات بكل تميتن 20 حساب إلوموا اندحر دا كاب نايت شعات سبز وحده ويدما طاولاتات توسخالو خينكن ويدما التليزر كلا درجة اندحر دا خوينو يغنسيو طاولاتات كم زبلكن كاو بنلعلي بزحي توسخان تقنسان اندحر كوينكن ون واقا يوسخن يغنسني مالتيو تغلالا زخ قلصلكن زصنحكن كل زودو تگنسب دما بزي ازي طاولا ناي ماخل 10 شح كيدمركو بحافشان زن كلن قلصلكن زصنحو كلتا 106 شح بر وديا مالتي دس زبلكن ولدخن احواتكن بيتسبكن كيدوم واستنا تصحاحيفهم تفراريمم ورغت حيزوم مخنياتو قدامي درجه نحر ازيسكنو طاولا ليزر كل نغرو ولا بيتروتات كل تزاززكنو قدامي درجه مخانو تصحاحيفهم واستنا ورغت حيزوم ايوم كسر حلكن زلوون بزغاطامي خيت شودا مالتيو ابزخونه قربا خن زلو خسر حلكن اندحر كوين بيتسب كيدكن تفراريمم قدامي درجه يلوم كمتا زبلوا ديزاينا ديا مترا ديا ويكي تعبي ويكي تنقص ويكي يبالاشولم واستنا تفراريمم ورقت كحزلوم تسريحه مستودات دما كمتا زبلوا تزي كوينا مساتهم نخغيرلهم ويدما ገንዘቦም ንخملسلهم توععيلهم كسرحلكن اللهم مالتيو سلازي كابزي ان انتاي دس يلكن دس بلكنن اكتسرحو ز حسبكنن اب كومنت صحافالي لو معلت زنبرتنا صانحيت ازي ايات مسل اب قصال فيديو اسكا نراخب سسناينا عخم باي باي